السلام علیکم۔ اڄ اساں کینوا دے اتے لوگو بݨیندے سے۔ کینوا ایپلیکیشن اوپن کریندے ہیں۔ اتھاں اساں اپݨی مرضی دا ہک لوگو بݨیندے ہیں۔ اے تلو تساں ݙیکھو جمع دا بٹن بݨیا کھڑے، ایندے اتے کلک کرو۔ اتھاں اساں کسٹم سائز لکھدے ہیں۔ اے پہلا پہلا آپشن کھڑے تے کسٹم سائز۔ اساں اتھاں لکھدے ہیں 512، 512۔ ایندے بعد کر ݙیو کریئیٹ نیو ڈیزائن۔ اے ساݙے کنے سکرین آ ڳئے۔ ہݨ اساں اتھوں ہک ٹیمپلیٹ چݨسوں۔ اتھاں اساں سرچ کریندے ہیں لوگو۔ ٹھیک ہے، اتھاں مختلف لوگو آ ویسن جیڑھے اساں اتھاں ایڈ کر سڳدے ہیں۔ اچھا، ایندے ݙیکھو پرو ہی آندے پن، ݙوجھے ہی آندے پن۔ اساں ایندے اتے کلک کریندے ہیں۔ ٹھیک ہے۔ اساں ایکوں سلیکٹ کریندے سے۔ اے آ ڳیا۔ جیڑھا پرو آیا کھڑے، پرو، کیونکہ میں تاں کینوا پرو ݙے ݙتے می، تساں کوئی وی یوز کر سڳدے وے۔ اچھا، اتھاں اساں لکھدے ہیں جی IS۔ کمال، خوبصورت بݨ ڳئے۔ اتھاں میں لکھ ݙیندا جی امتیاز سیف اللہ۔ تلو لکھ ݙیندا جی سرائیکی غریب نواز۔ اے ݙیکھو ساݙا 5 منٹ لوگو تیار تھی ڳئے۔ 5 منٹ تاں کائنی تھئے، پہلے تیار تھی ڳئے۔ ہݨ اساں ایکوں ایکسپورٹ تے کلک کریندے ہیں۔ اتھاں ڈاؤن لوڈ the option ہے، ڈاؤن لوڈ کرو۔ اچھا جی، اتھاں ݙو آ ڳئن، ݙو کیویں آ ڳئن؟ چلو، ہلے ہک کر گھندے ہیں۔ اے ڈاؤن لوڈ۔ اے ݙیکھو میں لوگو تیار کر گھدے۔ اے پوری ساݙے کنے 512 دی تصویر ہے۔ ایندے وچ آئیکن ہی آ ڳئے، میرا لوگو the title ہی آ ڳئے، تلو اوندی ٹیگ لائن ہی آ ڳئی ہے۔ ایویں تساں ہی بݨا سڳدے وے۔ اپݨے ناں دا ہک ہک ݙو ݙو لوگو بݨا کے پریکٹس کر گھنو۔